سلامتنا كابساتلايت تلفزيون إريسات يبتعكم كبرات سمعتنا نلومي ربع عسرت تحساس زدنا لكم زيناتات النخوف فلما قلن أرستاتو مراحي قجل هقدف إسياس أفوركين أربعة معلتاتنا يسرح مبتاحن مكياد رياد آتيو أهبوراوي بيت فردي قبل مراحي جانجاوي علي كشايب عسر عامد كأسر فريدو سودان إثيوبيا أبكبابي أسوسانا حيلتات قلتف دقف زقلقل وتهدروا مسلتين فقيدة من البال تخصص أبصبح سمم سلام كونغول رواندا نحدش قجت اندقنا تولعو أمريكا نخل أجيزي قجل إيراناويان السوبيبا مراحي قجل هقدف إسياس أفوركي بعد ما نقول سلمان بن عبد العزيز آل سعود أبي سعود عربنا أربعة معلتاتنا يسرح مبتاحن مكياد تمالي سولوس تشعة تحساس كل تشعين إسان حموشتن نابرير كمزاتو منستر زينا إيرتراز زرقحوت أبتاب أمريكيتو إسياسن منستر قديات وطائي أتو عثمان صالحن أب رويال ترمينال معرفو نفرت الرياض مسبتحو بسبب سلطان سعود عربا قوابلا تغيير اللوم أبتنا ينقعد حن متأخو مسنا سرعات وكيل إمباسي إرترا أب سعودي عرب ويزورو ويني قربس قابهر أمباسادر سعودي عرب أب إرترا أتو مشهل حمدان الروغين ترخيبهم إسياسن لأخون أب سعود عرب زبط حلو أجيزي مس لأخ زودين قدام منستر محمد بن سلمان مسكال أوت العنوت سب سلطان سعود عرب بمرخاب كلت قوي متحققاز أم حيالن غرنا أفريقان كسري كيح بحر نزيت قلو زباوي أهوغراون قديات أم المفتاح زتوكور زتخكايدو تثبيت جبر إرتران سعود عربنا بزحالف عامتات أبسط بحرن قطباوي متحببارن طبق متأسسار كسوقما خمسة تنحى يفلات زعودة زي مقصلتا اتي أبز قرب أوان إسياس زكايدو تخاتات هالي زباون دبلوماسياون تشمدوتاتيو نسو بعسران تشعات حدار مسحلافي الأولوي بايتو السودان عبد الفتاح البرهان أب بور سودان تراخيبو أب بوليتيكاون تتاون موخادا توكيرو كمسة زرارب يذكر أول حتى كمتي أب جبتي أب زكايدون يحمش تمعل تعودتون مس بريزيدنت عبد الفتاح السيسي بزعبا من رقاق قرنا أفريقان زوبا قيح بحرن زتيونيرو عودت إسياسنا بسعود عرب أب سقر قيح بحرن أب زوبا قرنا أفريقان زمعبل زلو بوليتيكاون تتاون هواهو إننا تلواوط أب زخدلو زلو أوان زوباوي دبلوماسي بمسفاح قرص إن محازز قبرو زلو تعري خمزة قول تعذبتي يقلسو بعلي كشايب نزفلت علي محمد علي عبد الرحمن استبهلي العلواي مراحي من الشهر جانجايد أب السودان زوبا دارفور بزفت موقف عيد مالي سولوس تشعة تحساس أب هيك أب زركب أهقراوي بيت فردي قبن نعسر عامتات كأسر كمستفردو BBC حابيرو عبد الرحمن أب ورحة تقمتي بعسران شوعة قبنات كوينات قبنات أنصار سب أو النتنيو تفردوه اتوم زقربلو خصتات قتلات السقياتكم اون قدمي على 10 عامتات بملشاتات جانجاويل استفصمه عمصن كال غفعتات الموهادن زتقالو اليوم دانو نمتقعتي اب ممراحن سيفيلات علامه اب مغبارن قطتاوي تساتفو كم زنبرو زرئي مرتعوتات كم زرخبو بمتقاس نتزقربه ناي مكلاخلي سنمغوت بمنصاق اب لعلتهم قدايات فتحي ارغاغيصوم بسنكتي أب دارفور استخايد قجت أما يتشحات سبات كم زموتون مليونات كم استمازابلون سبات يحبرو عبد الرحمن ويدما علي كشايب أبزوبا دارفور سودان بستفت سما قفعتات بأقراوي بيت فردي قبل استفرد ناي مجمرتا سوداناوي كوينو الله اتو قداي كاب كلتشحن عسران سلستن كساب كلتشحن عسران 4 نابز نبر اوان كاب استفت سما قفعي زمنچو خوينو بمنقسط السودان زدقفوا من لشاتات جانجاويل أب دارفور أب العرب زي كل محبرسة بسفح متقعت فالسيموم إنها تبهلك السيخ غربا له زتنحيو حادل على وايب على سلطان منقسط السودان إثيوبيا أب كل بنشانقول قموز كبابي أسوسهان حيلتات قلتف دقف زقلقل والتهدنا ومسلطان فقيلة خمزة مخصاصو تساب الجزيرة العربية أملكتو اتمنشينت بعال سلطان سمو كي تقسى خمسة حبرو اتبوتا حيلتات قلتو في دقف نمسلطان وتهدراو قربنا بمعرب سودان نمسققار نزوع عليو بمسرت اتبعال سلطان زهبو حبريتا اتمع عسكر كساب 10 شحز قمتو وتهدرات نايم انقاد عقم زلو خوينو
ንኢትዮጵያን ሱዳንን ብዘራኽብ መስመራት ኣቢሉ ወተሃደራዊ መካይን ተተኮስቲ ከምኡውን ናውቲ ጸረ ሰብ ኣልቦ ነፈርቲ ክቕበል ጸኒሑ እዩ። ሰበስልጣን ኢትዮጵያ ምስ ኣባላት ሓይልታት ቅልጡፍ ደገፍን መሻርክቶምን ዝኾኑ ዕጡቓት ጉጅለታት ናይ ሓበሬታ ምክፍፋል መርበብ ከም ዘጣየሹ እውን ብተመሳሳሊ ገሊጹ። ኣስዒቡ ድማ ነቶም ዕጡቓት ሓይልታት ዘድሊ ወተሃደራዊ ናውቲ ብወደብ በርበራ ናይ ሶማሊላንድን ሞምባሳ ናይ ኬንያን ኣቢሉ ናብ ኢትዮጵያ ይጓዓዝ ከም ዘሎ ይሕብር። ነዚ መሰረት ብምግባር ድማ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣብ ምብራቃዊ ክፋል እታ ሃገር ሓድሽ ግንባር ንምኽፋት ይሸባሸብ ከም ዘሎን ኣብ ኤርትራ ሓድሽ ወተሃደራዊ ማዓስከር ከጣይስ ወጢኑ ከም ዘሎን እቲ በዓል ስልጣን ገሊጹ። ብዛዕባ እቲ ማዓስከር ወይ ቀረብ መስመራት ኣመልኪቱ ዛጊት ብኻልእ ናፃ ወገን ዝተዋህበ መረጋገፂ የለን። ሰበስልጣን ኢትዮጵያ እውን ብዛዕባ እቲ ቀሪቡ ዘሎ ክሲ ብግልፂ መልሲ ኣይሃቡን። እዚ ክስታት ዝስማዕ ዘሎ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ዝካየድ ዘሎ ኩናት ፖለቲካዊ ፍታሕ ከይረኸበ ኣብ ዝቕፅለሉ ዘሎ እዋን እዩ። ቀጠርን ኣሜሪካንን ፕሬዚደንታት ካጋመን ቺስኬዲንን ኣብ ዋሽንግተን ዓዲመን ዝኣንገድኦ ስምምዕ ሰላም ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎን ሩዋንዳን መዓልታት እውን ከይወሰደ ናብ ሓድሽ ወተሃደራዊ ግጭት ከም ዝማዕበለ ሮይተርስ ትማሊ 9 ታሕሳስ ሓቢሩ። ብሓይልታት ሩዋንዳ ዝልገፉ ተቃወምቲ M23 ኣብ ልዕሊ ሰራዊት ኮንጎ ሓያል መጥቃዕቲ ብምፍናው ነታ ኣብ ምብራቅ ኮንጎ ትርከብ ምስ ቡሩንዲ ድማ እትዳወብ ኣብ ወሰን ቀላይ ትርከብ استراتيجيكاዊት ከተማ ኡቪራ ድሕሪ ምቁፅፃሮም በቲ ዝተፈጥረ ግጭት 73 መብዛሕትኦም ሰላማውያን ዝኾኑ ሰባት ከም ዝሞቱ 83 መቁሰልቲ ኣጋጢምዎም ሕክምናዊ ረድኤት ይግበረሎም ከም ዘሎ ኣስታት 200,000 ድማ ካብ መንበሪኦም ከም ዝተመዛበሉ ትካል ሕቡራት ሃገራት ኣረዲኡ። ኣሜሪካን እቲ ብትሽዓተ ሃገራት ዝቆመ ኣህጉራዊ ጉጅለ ርክብ ምስ ሃገራት ዓበይቲ ቀላያትን በቲ ዝተሓደሰ ግጭት ዓሚቕ ሓዘን ከም ዝተሰምዖም ዘረድእ ሓበራዊ መግለፂ ኣውፅኦም ኣለዉ። መጥቃዕቲ M23 ብነፍሰ ቅትለታውያን ድሮናት ተሰኒዩ ዝተፈጸመ ካብ ናይ ቅድሚ ሕጂ እውን ዝማዕበለ ምንባሩ ዝጠቐሰ እቲ ሓበራዊ መግለፂ ኣብቲ ዞባ ብሓፈሻ ኣብ ሂወት ሰላማውያን ሰባት ከዓ ብፍላይ ዓብዪ ሓደጋ ከስዕብ ዝኽእል ምዃኑ ኣጠንቂቑ። ፕሬዚደንት ትራምፕ ኣብ ጽምብል ናይቲ ብ4 ታሕሳስ ዝተኻየደ ስምምዕ ዘን ክልተ ሃገራት ምምሕዳሩ ነቲ ን30 ዓመታት ዝቐጸለ ሞት ሚልዮናት ሰባት ዘስዓበ ግጭት ደው ከም ዘበሎ ተሓንዩ ዝነበረ ኮይኑ ድሕረዚ ፍሽለቱ ዘንጸባረቐ ሓድሽ ግጭት ከዓ እቶም ተጻረርቲ ወገናት ናብቲ ስምምዕ ክምለሱ ጸቕጢ ኣብ ምግባር ይርከብ። መራሒ M23 በትራን ቢስሙዋ ድሕረዚ ጸረ መጥቃዕቲ ኢሉ ዝሰየሞ ባዕሉ ዝመርሖ ሓድሽ ግጭት እውን እንተኾነ ምስ ተቐጠር እትመርሖ ስምምዕ ሰላም ገና ይሰማማዕ ምዃኑ ብምግላጽ መወዳእታ ናይ ዘቕልውላዊ መኣዲ ዘተ እዩ ጥራይ ክብል ተሰሚዑ። ነቲ ግጭት ሩዋንዳ ትድግፎ ምህላዋ ኣሜሪካን ሕቡራት ሃገራትን ብምኽሳስ ሩዋንዳ ሰራዊታ ካብ ምብራቅ ኮንጎ ከተውፅእ ተቃወምቲ M23 ከዓ ናብቲ ቅድሚ ስምምዕ ዝነበርዎ ቦታ ክምለሱ ኣተሓሳሲበን ኣለዋ። ሩዋንዳ ግን ነቲ ዝተባህለ ደገፍ ብቐጻሊ ምስ ነጸጎተያ። ኣሜሪካ ልዕሊ 50 ዜጋታት ኢራን ዝሓቆፈ ካልኣይ ጉጅለ ካብ ሃገራ ከም ዝተጎገት ንሰበስልጣን ቴህራን ብምጥቃስ ቢቢሲ ሓቢሩ። እታ ነቶም ኢራናውያት ዜጋታት ዝፀዓነት ነፋሪት ብሰንበት ካብ ሜሶ ኣሪዞና ነቂላ ብካይሮን ኩዌትን ኣቢላ ናብ ኢራን ከም ዝኣተወት እቲ ምንጪ ኣመልኪቱ። እዚ ምስጓጉ ነቲ ኣብ ወርሒ መስከረም ዝተፈጸመ ተመሳሳሊ ምምላስ ሽዒቡ ዝተፈጸመ ኮይኑ እዚ ድማ ኣብ መንጎ ኢራንን ኣሜሪካን ሳሕቲ ዝረአ ምትሕብባር ዝውክል እዩ። ሓያሎ ኢራናውያን ናብ ኣሜሪካ ክስደዱ ዝግደዱ ኣብ ሃገሮም ስግኣት ስለ ዝስምዖም ምዃኑ እዩ ዝንገር። ብዙሓት ካብቶም ዝተሰጉ ሰባት ክርስትና ዝተቐበሉ ክኾኑ ከለዉ ገሊኦም ድማ ግብረ ሰዶማውያን ምዃኖም ይግለጽ። እቶም ክርስትና ዝተቐበሉ ኾነ ግብረ ሰዶማውያን ኣብ ኢራን ከቢድ ሕጋውን ማሕበራውን ሳዕቢናት ከም ዘጋጥሞም ይፍለጥ። ኣባል ናይቲ ንስደተኛታት ሓገዝ ዝህብ ማሕበር ኣሕዋት ፍራንቺስካና ዝኾኑ ኣባ ጆሴፍ ባክ እቲ ምስጓጉ ዘይክርስትናዊ ተግባር ከም ዝኾነ ብምጥቃስ ዘፍርሕዩ ንዓይ ተሓሳስበኒ እዩ፣ ጽቡቕ ኣይኮነን፣ ናይ ሞት በረራ እየ ዝብሎ ክብሉ ገሊፆሞ። እዚ ካልኣይ ምስጓጉ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኒውክለሳዊ ትካላት ኢራን ደብዳቤ ምፍጻማ ስዒቡ ዝተኻየደ ስጉምቲ ኮይኑ ዝምድና ክልቲአን ሃገራት ኣዝዩ ተበላሽዩን ኣብ ዘለወሉ እዋን እዩ ኣጋጢሙ ዘሎ።
بزعبا أتحزن دحنتنا يتوم كاب هاجرهم استملسوا والكسبات كا السكفتات أبجيس الله كبرات تقاتلتنا نزس عزدنا لكم زيناتات أبز نزازم أبقت علي بخالو تعستو خساب نراخب سسمايو نمنيلكم